اڱڻ ٻهاريان، تنهنجون واٽون نهاريان، او يار سڄڻ هاء اڱڻ ٻهاريان، تنهنجي اچڻ جون او رکيان اميدون. وڏا رنگ ٿو ڪرين، وڏا رنگ ٿو ڪرين، سڄو ڪارو ڪري ڇڏيو اٿئي. هڪ ته پاڻ به ڪارو، ڊريس به ڪاري، وري مٿو وري اهو ڪارو به. پٽ ٻچا، شونق جاڳيو آ دل ۾، تڏهن تو هي ڏسين ٿو ڪارا ويس اٿئي، هي ٻارڙا ڪارا پيو ڪيان. ابا ٿورو سڌر، وڏا ڏسون ڏيندا آهن ته ننڍا سڌرندا آهن، توهان وري وڏا خراب ٿيو ته هاڻي توهان کي ننڍا ڪيئن سڌاريندي. اڙي ڇوڪرا بس ڪري ويهه، دل ۾ جاڳيو آ شونق جاڳيو آ مونکي بس ڪر. ڇا اهو گڏهه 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 گاڏي جو شونق جاڳيو اٿئي. اڙي بس ڪري ويهه، شاديء جو شونق جاڳيو آ مانکي بس ڪر. شرم جهڙي ڳالهه آهي اڙي ابا تون. هي وطن جا ماڻهو زالن کي طلاقون ڏيندا تقريبن کوڙ ماڻهن زالن کي طلاقون ڏيندا آهن تون وري شرم جهڙي ڳالهه آهي يار معنيٰ تون ابا تون وري اڙي ڇورا اڙي ڇورا بس ڪر اهي ڀاڙيا آهن جيڪي ماين کي طلاق اسان جهڙا جوان ٻه ٻه ٽي ٽي هلائيندا آهن. هو هڪڙي زال نٿو هلائي سگهي امان آساري کي نٿو هلائي سگهي وري ٻي به شادي ڪندين تون. اڙي بس ڪر اهو هن مهل توهان ڪنهن کي مان سڃاڻي ئي نٿو بس ڪر اهو مان تي شاديء جو شوق جاڳيو آهي. يار ڪو هاڻي معنيٰ. ابا ٿورو معنيٰ هاڻي هروڀرو ائين نه ڪر اسان جي معنيٰ رزق نه کس اسان کان الله کي مڃو. اڙي توهان هاڻي وڏا ٿي ويا هاڻي منهنجو رت پي پي توهان ايڏا ٿيا آهيو اڃا رت پيئندو يا. يار ماڻهو ابا ائين نه ڪر هاڻي الله کي مڃ ائين نه ڪر شادي نه ڪر معنيٰ تون سمجهندو ڪر. هلو السلام عليڪم. وعليڪم السلام ادو پڇان خير صفا. ابا چاچا اسحاق هاڻي هن جي جي. ابو آ منهنجو نه ته ڌڪ هڻي زيان ڪري وجهانس. ابا ڇورن جي ڪل ٿڙي آ شادي جو شونق پيو ڪيان ڇورا ناراض لڳا پيا آهن هنن کي کارائي کارائي مان هنن کي تنگ ٿيو آ شادي ڪندو ڇا آهي نوجوان لڳو پيو آ فقير. بدڪ جهڙا منهن اٿس هاڻي هي به وري شادي ڪري وري معنيٰ. اڙي ڇورو ابي جي شادي ۾ رڪاٽ بڻي ويندو آ ادا اسحاق. او با. توهان کي به ڏيندو حصو ڇڏيو شادي ڪري. اسان کي حصو ڏي وارو هاڻي هي مريض ڏس ته سهي نه ڏس جي منهن ڏس هاڻي هي به شادي ڪري هاڻي ابو آ منهنجو مان سمجهائي سمجهائي بيٺو آهيان. او ادا جي هي منهنجي شادي نه ڪرائيندا هتو هليو ويندم هنن کي ڇڏي دبئي هليو ويندومانء. نه نه مان اصل هن سان نه رهندس. منهنجي وڏي ڀاء کي خبر پئي نه وڏي ڀاء کي خبر پئي امڙ کي خبر پئي ته تون ٻي شادي ٿو ڪرين ته قسم آ الله جو معنيٰ خبر اٿئي هو ڪتي واري سوئي وڃي هڻائيندئي بيمار ٿي اڳي آيا آهين نه. اڙي نه هوندس نه لڳندي سوئي مان کي بس ڪري ويو مان هن مهل ڪنهن کي سڃاڻيان ئي نٿو. شادي ضرور ڪندي فقير. ها ڀا شادي ڪندو نه ته مان دبئي هليو ويندس وڃي اٺ تٺ چاريندس وڃي. آهي ابو منهنجو پر ايڏو نڀاڳو آهي ايڏو نڀاڳو آهي رات جڳ ۾. ڇا ٿيو آهي ڇا ٿيو آهي. ابا ڇوڪرو شادي نٿو ڪرائي ڪلهه ٿڙي آ آئون جوان لڳو پيو آهي ڏس ته سهي. يار واقعي شادي ڪري شادي ڪري ڇوڪرا ڇا آهي ابا عمر وڏي ٿي هاڻي تون شادي. نه بابا ننڍڙو عقل هو ڪو ٻار. ابا تنهنجو قد آ بيٽ جيترو تون شادي ڪيئن نه اڙي ڇورو آ منهنجو دشمن آهي منهنجي شادي جي رڪاوٽ آهي. پيء ته ڀلي ڪري آخر هن پنهنجي ڀلي ڪري نه. آخر.